هيا كان يوغل مراد يوغل Ça va faire des jaloux. جابولنا لا كونكورونس هنا. En hommage au grand Jamal Allam. أمر اخواتي مساء الخير عليكم، دائما سعيد والمستفرج مستطلع منكز منفز عليه على الضمة الطائرة في وسطه et un peu partout. Alors j'ai pu voir une personne هنايا هضرت علينا في راديو 1 قالت la double rupture ne représente que 1% du Hirak. Et pourtant elle est là dans notre accord. Je l'ai entreaperçu, je ne sais pas. Ah, elle est là. Bon. هم جابونا قرقبوا على بها درنا لا كونكورونس باسكو دابيتود ils sont de l'autre côté. هم يزحموا فينا. La double rupture c'est la lumière pour l'Algérie. La double rupture راهي مواسية بوق هبلتهم. Et ils essaient par tous les moyens de nous saboter. هاك تشوفوا يجيو عندنا. On nous a interdit de prendre le micro dans leur agora. وجا واحد قبيله يهضر هنا ويهضر لك خوا وانا اللي قلت لهم ما عندهم ما عنديش خوكم انا. Le seul اللي خويا انايا في الليبريتواني. Donc si vous voulez qu'on construise un état de droit, main dans la main, on va le construire. Il y a des préalables. C'est fini. فطنا. أنا كجزائري فطنت. حليت عينيا. أنا حاب نشوف بلادي كيما البلدان كيما فرنسا. أنا حاب نشوف عدم استعمال الدين الإسلام في السياسة. هل هذا من حقي ولا لا؟ راني نطلب باش بلادي اللي عندها هي أرض أمازيغية من دوبي لا نوي دي طون قالوا لي عربو عربي. اسكو جي لو دروا دو ريفوزي او با؟ جي لو دروا. انا نعرف اصلي. اسكو نستنى انايا اون بواني دو جون اللي داو لي البلاد من 62 متفاهمين مع دو غول à l'époque. D'ailleurs il les a laissés. Et son fils dans son livre, le fils de De Gaulle, قال لك mon père a laissé plus de 200 000 Algériens منهم لي ضعف وكامل يبقاو في الجزائر باش تبقى فرنسا تستعمل منهم النزار منهم بزاف لي ضعف بزاف. دونك حنا درك فطنا grâce à la jeunesse du 22 février 2019. C'est grâce à elle. Parce que حنا on n'a pas eu le courage. On a eu des despotes, mais alors, Boumdine par exemple, au temps de la sécurité militaire, quand le fils ou le mari ne rentre pas, ou derrière la police, il n'y a plus d'espoir. Ou la sécurité militaire, c'est fini. Alors, il va finir fou, Bourwaguia, في une cellule, on va dire Talgo. Et j'en connais personnellement واحد qui a osé dire à Belouchet dans son bureau تصويره تاع لو ديسبوت بودي قالوا نحي عليا التصويره تاع هذا الخاين. اي بان طلقوه 35 ans après برواقيه طلقوه مهبول. هذه حنا on a tout le temps vécu comme ça. Peut-être qu'on a des circonstances atténuantes. حنا الناس اللي راهي مون اج بالك نو بارون بابانا وكامل عندهم دي سيركونستانس اتينيونت باسكو لا ريبريسيون سيتي ما تقدرش تعرفوا ولا ما عشتوش لي بيريود هادوك. وين عندي صاحبي ثاني غير كيما توفى il a été en prison parce que كان يقرا تمازيغت.
Je vous assure que c'est vrai. Le comble de l'histoire, c'est qu'il a fini pour la sécurité militaire. هذا صاحبي ولا يخدم مع la sécurité militaire. Alors que quand il était jeune, il a fait de la prison parce que يتعلم. كيفاش انا نتعلم في لغه جدادي، لغه الارض هذه يدوني الحبس. ويقول لك لا لازم العربيه لغه الجنه يعني تولي ما تفهمش. وراهم متاكدين باللي لقاو رب، لقاو رسول ولقاو كتاب مقدس. جو سوي تري كونطون، انا فرحان لك، ولكن هاد الشيء يهمك سي بيرسونيل. الحكم الخبيث هو اللي حطنا في هذه الكارثه هذه. انا جو نو بلان با لي اسلاميست. Les islamistes ne font que gagner de l'argent sur le dos des Algériens. تحكم جو سي با انا مراد هنا داير نعاود نقول مراد هنا سي اون اتاك ديريكت. مراد هنا est responsable de la mort de dizaines d'intellectuels algériens et il est aussi responsable de la mort un certain 1er novembre à Mostaganem de nos enfants scouts في السمتير. هو اللي خطط، هو اللي بعت السامتكس، وهو اللي طرطق الحالة. ماتوا ولادنا ديشيكتي. Je lui relance le défi. مراد هنا attaquer en justice. شيش ما تقدرش، لأن على بالك الكلام هذا اللي نقول فيه صح. C'est la stricte réalité, c'est la stricte vérité. Et si jamais راك طالب درك هذيك بخوا راك تقول خوا اخدع لي منك، راه يقول خوا باسكو مراد هنا en Suisse a été interdit officiellement de faire de la propagande pour le fils et d'appeler et d'acheter des armes et tout ce qui s'ensuit. عطاولو خرجت في ديكري، وعندي لو ديكري تاع لا سويس، والبروكورور قال له تزيد تحل فمك، تزيد تنشع، تزيد tu demandes بليكريم وكامل نحاوزوك. Et c'est pour ça il a trouvé la méthode تاع خوا سلمية. اخدع لي منك يا الكريمينال. دونك لا بالي دون طون كون هو دار فيديو قال لك الخبز أعوذ بالله كيفاش أنا نروح ندير نقتل. الله تعرف الله تعرفوا كاع الله. واحد فيكم ما يامن بالله وتهضروا بالإسلام، نتوما خبثاء كاع سوز اكسيبسيون. هادو رشاد وهادو اللي راهم مع الحكم. Encore une fois, ce ne sont pas eux. Je ne m'en victime, mais ce sont des complices. Hadou, moyennant finance, il est prêt à vendre sa mère et son père. Nous avons la double rupture. Nous sommes ni militaires ni islamistes. Nous sommes l'islam. شكون احنا؟ إذا عندك الإيمان تاعك قوي، عندك لا سبيريتواليتي بينك بين ربك، ما كاش واحد يقدر ينحي لك هذا الايمان. تصلي وقت ما تحب، تامن وقت ما تحب، تصوم وقت ما تحب، تروح للحج وقت ما تحب، من حقك سي طون دروا. وانايا نفرح لك باسكو جزائري صاب روحو في دين كيفاش نحيهولو. انايا كونوا عقال، ما تامنوش الخبثاء هذو تاع رشاد اللي يقول لك يقول لك دوب ريبتير قالت لك لازم نحيو دين الاسلام. فو on n'a jamais dit ça. جامي انا واحد اللي مع دين الاسلام تاع والديه، معاه قلب ورب ودافع عليه. Donc il reste comme il était dans les lieux de culte. La politique c'est sale. خامجه la politique c'est les corrompus corrupteurs. C'est des voyous. وقالها جنرال بالحديد، قال لك les ceux qui gouvernent l'Algérie c'est une poignée de voyous. سوات راها دي فوايو. يا ربكم حاكمين بلادنا والافنير تاع ولادنا ولاو يتعلموا كيفاش يغسلوا الموتى 6 عذاب القبر. شحال من واحد يدخل للدار بالعرق
ولاو يديروا لي كوشمار ولادنا تروماتيزي في ليكول وين المعلم والمعلمه لو مو هذايا ما شكيش هاد لي اسلاميست هادو اللي حكموا لي زيكول وحكموا ولادنا. انا جو دي او بارون حذاري خاصه من زادوا شويه في لو سون اكوتي. انا نقول لي بارون فات اتونسيون ولادكم من هاد لي زيكول كورانيك، ماشي لي زيكول كورانيك هادو لي زيكول ا فابريكي دي كاميكاز. Ce sont des écoles à fabriquer de la chair humaine. Comme les écoles algériennes où sont mis kharjou. Qu'il y a des enfants qui, c'est le coup, grâce à leurs parents, généralement universitaires, regarde je trouve universitaires. Mais هذاك الله غالب عليه ما يفهمش ما يعرفش يقول لك هذه هي أم قالوا كما قال وقال. Alors ça suffit. L'Algérie, donc il y a des classes, il ne faut plus plaisanter avec ce peuple. Il ne faut plus plaisanter avec ce peuple. Ou les le vote ou le vote. Le vote n'a jamais rien réglé. Parce que pour eux, ils vont tous voter islamistes. C'est ça ce qu'ils ont dans leur tête. بلاد يطلعوها أولادها مثقفين. ما يطلعهاش واحد من الله غالب عليه. ما يطلعوهاش هذوك اللي عليها نحي على نموت تاع الحراش وتاع باب الواد. Ils ont le droit d'exister, ils ont le droit d'être. Mais ils n'ont aucun droit pour décider pour une nation. La nation c'est l'élite. L'élite هذه اللي راهي ما تقدرش تهضر في الجزائر. اللي يهضر راح ويخافوا. Bon je les comprends. Bon maintenant il ne faut plus céder يا الخوا. C'est fini. خلاص اللعب. Il y en a marre من l'islamisme, il y en a marre de tout cela. رانا كان يقول لك بكري بلاد ميكي، مي سي بير أمور بلاد ميكي تضحك. هذا سي بير يا جدكم. دي فوريان دي نيلار حاكمين بلادنا ويحكموا عليك اللغة العربية ويقول لك الإسلام الحنيف الإسلام هو الويسكي الزنا والراشي والمرتشي وكاع يهضروا لك بربي. واش من الاسلام عندكم؟ خلاص تاسيفي فوكم اريت لو فيلم تاعكم خلاص سي فيني et on ne lâchera plus l'affaire pour une double rupture ni militaire ni militaire رشاد دزوا معاهم كمل